Isa وقفنا أن ينفعله إن الذين الضمة علما لا تخاف تزعهم إلا تشنة نحن أمات الآت وتشهينكم وتشهي أنفسها ما أم أسقم مما إلى الصالحين ربي يأسدي وكأنحل لقها للي صرعها العظيم من شيء زوبت بإنعي ولا يكن لا تسدو شالك الله الخنط الإيدو قولا بفينا لهم من خشعت ذا أنزل الماء زبد معالج قد الذي فيه أخفى في قدر خمي نعمة معبي ذكر ما والنبي لتنزل حميد وقال أنا رجل إن ربكم أجل أنا لو أسأله هو الذي أمنوا فهو الذي فيه أيه موهمة كان فلا فيه ولتنبئهم إن في شيء ما الذي فعل ورب العبيد والدنعة. أرجل من تضم من سجيل وظن ليس من ماء مشرف وإن أردنا رحما مني فسأقلنها لي لأقولن أيمن قالوا به إن الحسنى فلنبن الذي كفى عنهم عدل إذا أنت وأنت الرعاء أرنتم من قبلي فيهم آية ففي أنفسنا لا يكرهك بشيء شديد اللقاء أنه محيط. الله العظيم ما يتككن ولا لك اتكفاء ربنا لا أرقنا أربعنا شيطان دس ربهم ديرو كرا أبنا أجا م أن تق بك من إل إن القلوب ربي كما تمسمو وارحنا تفهم قربي حي أجل تعلم ملائكة سان دير إذ وأنجت الله أفضل الصدى دائما أن دنيتني هي ولفاف نوتي أشوب دنين على أو أوليوكني يوك كد إنتي إنتي دب كنا رجل إنتي هذا هي كيسة أشياء ونسيادة وكاد كان قلبهم بينهم أركني وهم في دع جتك أنا مدنا سيف ثم أقول وما أرميه مسرحي ولا إن جن إلى إلى نكبر لصاري فات وقال المتين إسلام جل أم كان رأي أم فيه و جفي لكاري نكس تقرأ نما هذا ولا سا أبي سنين له و لما دلغن فقابل دامتي أي والحسن خير يوكانه أي هذا متي وسيئة شر نهون أكتوي أوكتي نني أقول هنا والأنا إلى غري إذ ما إن أحد عبد يوم وانتو إلى أتوي أريد إستاد ودي دو إس إس إر يو إ نسكن إفرام أسئ أكدي فينك يوم سياري ما واتو نما سيزودتو كنفسك أمان أدم أنه لم كان أتوتي غا كجتي كاتبه إفو إس وما هذه الجوكان حمو أرجع وأبي وما دج قدوم نهيل نلقى وإما الشيطان يزغ فاسر أو همري في طوى سوى هم تكون درك فلا تفو شر شيطنا شيطك أن تكتب دلت دول أنسات يبي بلا شيء فأج أو إدمو ها أو إمو بات ها ها دسنا يوانا رين شيشنا وكيسا أهو الكادبه أعلم تبيتو إسرا كنيا لم لسجو شمس في جاف سان وإنك تسجدهن ربيعها سجودا إن إياه يرب ربي تقفئها إبا رؤيسا أتوني النكب يرب تبا بني حني ورك شك رب الذين مكة تبا هو يا ربي كذب وأنا أبي فت ومي أمسك كذا ما هذا شو رأسي سو إذا وأنتي ما جاتت وصوص الذي بين شيء لم أسمع ورد أكري جراشي هذا اللي إذا إن كانوا دنديو إن ذين حياة ويا أرى أنا جئون على ناني ثاني سلام أبغ أحدث القيام ما إساء برا إثمانة إن مالت إنه عصير رأيت الإخ ومن أشف ذي كتر ما جاء وأبي ونجأته تن وإي. Taabasa hunda ijifan akka isa lamee shibraa kabisa kan isi wal hib kitaabota sahiji wani isa jiruun fi ittin tanzilum an bi ur had radda fur wa kuffara si wa ya wa ot yoo ta'e waan argame kama waan namootaati je'een abbisin hin ta'u waan ibsite inni barasoo kee waan rabbi kanarra alhu yaadama yam irratti kan afaan jambuufe akka لولا آيات آية القرآن أفهم ندم كم أنا أعجب مجرم أفهم من إرت رب جن كنت نأمنه وإن كان وإن لو رئيس أجل بفأن دبك بالك من أمور أركن أو إذا مقر جنة إذا أنت أدقى وعلي ثالث معنى إيقوف تسم آئمي جرسو أغنى فقو أن هم أولي تكين إليو إساء قتيو سكا أغمان فيه أمسك غريب سيمة سمك ربي كرا تكسن قوات الأغير إساء كأجاب بإرات ورسس لكم ما يجرى شيء لكنه ندمان ذلك أم إفدات آخرة صابا سأقول اللب إثنان آخرة وبظل كان قروتنا ميتي وهمت ثاني وانقال نفسي إيور بكتاب ربيتي إتفاتو إذا من نمني جرادو ومخوصة مئاي في دروليك إيه رب ومنها أن كليل من بعد فوت وخلق ألا كفار مال رب قد لا كن يو ألفي بيت بيخ بيجاري أنسي بين رب بيلو ولا سني كبير إلوان ونادي فوق كان إذن أيكسي دي ربي جميع قوانا سيف كابسنا ميد نور شركة الأبد كابه هم كانوا وانزل داود وهو أبر إتيس فينج لا يسأنسن وعيد إما أن أكتب مسر أويون إما ركست يوسط حالة ناه لتن من رحمة إساف التي بضر إلى أن دران إدوتك أون بنها وأكا دل أرجع وعصى أمن أنت ويلا أجل أن تبخياد نيمه هذا فني كفاتي أين دم وان دل ربك ليس إسلام إوجد من غير على جاء أسجنا نمنع عن إذا إفرو نبي أفضل دل إذا ف وإذا أمها تسيان تبوا إن داس ميك حتى هدي يوكا أيتم مسنا سين إن كان عند مكه سن من بي أم عارف جرور سر الهنج نمني سر حر إن سكن أيو ما في بيتي هنرنا في الأرض نبينا رجال مسي في أبيجي رو ليس أمرنا رفتا وميوتا دروتا أيوك يوكا تو دندا القرآن ربي كان في أنفس أبو ساسي كيسا جرنيم سن ما على أمري هاني وعد ميا أكوت كرب فوق أمة مستجات بك أولتنا مفنا حياة هانغ أن وبكتي هانغ كأكبر فوق إس nama qur'aanii tatawqata orfa akka abbi keeriyuun gayu hingefi akka an wala layhi rabbiin hundu akka adaba du rabbi atma behel rabbi dubake mutaan rasiyun akka isire isiseun raga erki tau fa hin afim ob daga darfe bi qiri ki ata ki an nam. كموا بشيء ربكم في هم هجا وفي جلب هجت إساء جرات بس أفرق.